جنت سکھاتی ہے جے کامل ایمان دی۔ یارو، اے تاں ہݨ کنجوسیاں ڈھیر آ ڳئے جو اساں کوئی توجہ نسے کریندے، لیکن پراݨے بزرگیں کنوں پچھو جو ٻڈھڑیاں بیبیاں ہتھ نال چکی وی پیہیندیاں ہن، ٻالیں کوں وی پلیندیاں ہن، لیکن جے رب دے ناں دی صدا والا کوئی آوے ہا، خالی ونڄݨ نہ ݙیندیاں۔ حضرت عبداللہ جعفر رضی اللہ تعالیٰ عنہ آپ فرمیندن جو میں ݙاڈھا سخی ہم، ݙاڈھی سخاوت چلیندا ہم، لوگ میݙی عزت کریندے ہن، میکوں سخی سخی سݙیندے ہن۔ فرمائے ہک ݙیہاڑے ہک علاقے کنوں جو گزریاں، ݙیکھاں تاں اتھاں باغ اعلیٰ قسم دا تے ہک نوکر ہے، غلام ہے، جیڑھا اتھاں کر پاݨی وی ݙیندے، تروگڑا وی ݙیندے، باغ دی حفاظت وی کریندے۔ فرمائے نے میں ہݨ ݙیہدا کھڑاں جو روٹی ہوں کنے چاوندے آئی ہے، اڄݨ روٹی رکھیس تے دور کنوں ہک کتا بھڄدا ہے، نیڑے آ تے پچھ لوݙݨ کھڑ ڳئے۔ لیکن اوہ غلام جو ݙٹھے، اوں آکھیا، یار، اے کتا وستی آلے کتے وچوں تاں کائنی، لڳدا تاں پردیسی کتا ہے۔ فرمائے نے کندوری کھولیس، ہک روٹی سٹیس، کتا کھا تے ولا پچھ کھڑا لݙیندے، ول ٻئی سٹیس، ول ٻئی سٹیس، جیں ویلے ترائے روٹیاں کھوائینس، ہݨ گراں ای کائنا ہا جو خود کھاوے ہا، لیکن چھٻی کندوری رکھ تے ولا سمݨ پئے۔ میں نیڑے ڳیاں، میں آکھیا، وے جوانا، کون ہئیں؟ سئیں، میں غلام ہاں، اے میں باغ دے اتے پہرا ݙینداں۔ آپ فرمائے نے، میں آکھیا، میکوں اے ݙساں، روٹیاں تاں ساریاں ترائے ہن، اوئے ترئی دا ترئی کتے کوں سٹ ݙتی تے توں کیا کھوسیں؟ اوئے اوسی روٹی یا کائنا؟ آکھے رو تے آہدے، سئیاں، میں آکھے اڄ دا ݙیہاڑا میں 70 کریساں، رب دی مخلوق کوں بکھا نہ پٹھیساں۔ مسلمانو، یا تاں او دور ہا، حیوان کوں بکھا نہ پٹھیندے ہن۔ اڄ اساں مہمان کوں بکھا بھڄا چھڑیندوں، انسان کوں خالی ولا چھڑیندوں۔ آپ فرمائے نے، جݙاں ہوں دل والی ڳالھ ݙسائی ہے، میݙی دھاڑ نکل ڳئی ہے۔ آکھیم لوگ تاں میݙیاں تعریفاں کریندے، لوگ میکوں سخی سݙیندے، میں کنوں وارا تاں ایہو نوکر چاہیدے۔ سبحان اللہ۔ میں آکھیم سئیں، چوکھی رقم وچ وکیا ہویا ہی؟ سئیں، اتنی رقم ہے۔ فرمائے نے ایہا رقم وی بھرینداں، تیکوں آزاد وی کرینداں، جیڑھے باغ دی نوکری کریندیں، ایہو مل گھن تے میں تیکوں للہ ݙے۔ اے مسلمانو، اگر او مخلوق خدا دے اتے احساس کیتس، تاں ولا اللہ سئیں کرم کیتے کہ جا جو آزاد ہی تھی ڳئے، جیڑھے باغ دا نوکر ہا، مالک بݨیا ٻیٹھے۔ اللہ کرے اساکوں مہمان دی عزت دی توفیق مل پوے۔